بابا هن وقت دادو ۾ يار جي دعوت تي آيو آهيان. بگو بگو نيٺ بابا اسان کي هتي گهرايو اٿئي. هي منهنجو دوست خالد ۽ مان آيا آهيون هن وٽ. هي پنهنجا ٻار ننڍڙيون اٿس پياريون ڪيوٽ ڪيوٽ. ابا هڻ خوش هي. بابا ميڏي دل تي ڄڻ ته برف ٿا ائين ڳنڍا ڪري پيا آهن ورا. خدا جي قسم دل باغ بهار ٿي گئي هي ورا. مين هم صفا بگي جي ڳولها the وچ مين کي ميڏا بگا ڪيڏي گيا ادا بگا پاوي ڌوڙ اسي جو يار مل گيا سمجھو سو اڳي ڀيري به مين دا ڀل جي گيا همس پر بس يارڙا مل گيا مين آکيم دا ميڏي دعوت تي آوا ڏاڍا ملي سائين ڀاڪر پا ائين هڪ ٻئي جو سيٽ به تسي وارا. ها يار ماني ته ڏاڍي ڀلي ڪئي ٿي يار. مالي اٿ باغان the بهار ويچ ڏيندي ني. ڪليان تي ڦلان دا سينگار ويچ ڏيندي ني. هو مالي اٿ باغان the بهار ويچ ڏيندي ني. ڪليان تي ڦلان دا سينگار ويچ ڏيندي ني. ڪر دين پيار دا ڪر دين پيار دا ٻيو پر سر جوٺي ني. ڪسي دا ني ڪوئي اٿي يار ساري جوٺي ني. بگا بي ۾ کو گاني اکوا آپ ماضي تے لگو دا بیٹھا ہودا او دا میں گانا بند کرے دا میں کو بھی کھاونی ہے مانی ابھی اسے کو بھی بھوک لگی ہے سمجھو۔ بگو بھی کندو اور یہ کرے دا جتھا جو ونجنا اگے رکھدا یار ڪلامڙا ته ٻڌا تيڏا ڪلامڙا وڻندا مين ڪلام جو پورا ڪلام پورا ته پليٽ خالي غم پورا ساڏو سمجھو ابا جيڪو اسدا حال هي سمجھي حال حبيبا پيش پرياني بنا بابا ڳالهه اها آهي تنهنجي جيڪا دل سان دعوت جنهن طريقي سان تو ڪئي ايڏو فورس ايڏو فرسٽ ڪلاس طريقي سان ماشاءالله هن دل سان هي هن جون نياڻيون ويٺيون اٿس ڏاڍا پيارا ڪيوٽ ٻار اٿس ۽ ڪيڏو ماشاءالله پاڻ دل سان دعوت ته بابا ڳالهه اها آهي قبول آ ۽ تون ايڏو پيار ڪرڻ وارو ماڻهو ايڏو دل سان ته يار انسانيت آهي تو ۾ تو ۾ انسانيت آ اصل ۾. اڙي انسانيت جي ڳالهه ڪري نه پئي خدا جي قسم حالت مين هڪ دفعا ڳيم هڪڙي گهر مائٽ ڪو چڱا مڙس سمجهيم. ڳيمس. اڃا دروازا کڙڪايم، همراهه جو نڪل آيا. آکي بابا ڪيوين آئين؟ خدا the قسم پاهه رت سڙ گئي. اڙي ڪيوين آئين؟ ماڻهو پڇا ڪندا ابا خير ٿئي. اڙي اسين ڪو وڏڙي خدا the قسم نور دا قسم وڏڙي اسين ڪو سکيندي آهن. ڪچهريان ڪرندي هن، سکيندي هن ته بابا ڪو مهمان آوي ته اڳ چون کان پڇا ڪرو. او حال وال گهنڻ دا طريقا به اپڻا هوندا. اکيندي هن، ابا خوش، خير، تازا، تڪڙا، جوڙ، متارا، اوڙا، پاڙا، اوسا، پاسا، ٿان، ٿپا، ٻال، ٻچا، ڍور، ڍڳا، ٻيا مڙئي سڀ خير. ته جيئن اوڪو خبر پوي ته گهر the وچ ڪو ٿان ڀڳل نهين. ڪو ڀاتي بيمار ته نهين؟ اڙي خدا نخواسته پاڙي the وچ ته ڪو مسئلا ڪونهي؟ اهو هوندا ها گڏيل معنيٰ اجتماعي جيڪو اڄ the دور the وچ کيندن معنيٰ اهو سلام دعا دا هڻي اڃا گهر the وچ پير ٻلهان گئي مس رک ڪيوين آهين مين ته بس ائين ڏيکان پيا مين به آکيس ادا بس ائين ئي آهي ائين ئي آهي مان اتي خدا ته قسم ٻيا ٻلها جي نه ٽپائي پڇلي پيري آيم مان کي بابا نڪل سمجھي بس سوچيم ٻئي the گهر گيم میں اگول چڱا مڙس سمجھيم سمجھي پر او ته ڏٺا ته رات دا اويلي ٽائيم آيا عزت ڪتس گھن گيا ادا مانڙي دا ٽائيم آيا سمجھي ابا ماني دا جو آخر ٿوري دير کا بورچي خانه جو ٺڪا لڳي پيو هن کڙا ٿاوين the مانا میں سمجھ گيم دا اي ہمرا بھی گھر دے وچ مڑس نہیں ہے ایدی بھی نہیں پئی ہلدی نہ تو اللہ دی قسم کو مہمان ہوندا نا مہمان اللہ دی رحمت تے برکت تے مانا اڑے انسان دی اوقات ہی نہیں کہ کوئی کڑا گراں کھوا سگے واہ اي رب دا رزق اي، اي مولا دا رزق اي، اهو ڏيندا پيا اي، اهو ماڻهو کا سگهندا پيا، انسان ٿوري. دعوت آ، دعوت آ. ڀل مين بک به ڏاڍي لڳي معنيٰ، مين آکيو ته اڄ ته معنيٰ ٺٺ ڪريسان. هاڻي اي ڏينهن معنيٰ جيڪا آهي ته هاٽ پاٽ مان کيندن معنيٰ، اي اسان کي جيئن ڇٻڻيا آهن نه، اي پنڊيان اسان کان، اي ڪندوري the وچ هاٽ پاٽ، مين کي ته ماني ته ڀريل هوسي. گولا جو اترڙي ڀل کے ہتھ دے وچ ہی پورا، ہتھ دے وچ ہی پورا ڈو گرا مار کنی جان چھڑایم۔ اڙي نه ته خدا جي قسم مهمان جڏا اوندي هن نه، اي ته اسان اکين جي لا ڏٺ the ڳوٺ the وچ مهمان اوندي هن، جڏا کائي پب ڀريندي هن ۽ ٻاهر جڏا ٻاهر کني ٽڙڪاٽ ٻڌندي آهن، سڄا ڳوٺ اهي ٽڙڪاٽ ٻڌندا ته خبر پوندي ادا فلاڻي مهمان نوازي ڪتي هڻي ٻا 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 زور ڏيندا ٻيا به ڪجهه به ڪونهي، خدا جي قسم ڇو جي. گواهه هي وڏو پيار ڪرڻ وارو ماڻهو آ، روحاني ماڻهو آ، ايڏو مهمان نواز ماڻهو آ ۽ پنهيار صاحب آ، ايڏو دلبر ماڻهو آ، وڏي مهرباني بابا. هت هاڻي ڳالهه ٻڌ، هڻ تون کلا کلا ڪي ماني پاڻ کائي ويندي لڳي ٿو سڄي معنيٰ. نه نه ادا، مين اڳ جي مهمان ڏيک، ميڏي ٻچڙي ويهين بيٺن جي اڳ جي مهمان کاون پڇي اسان دا. اها ادا اسڏي سنڌين جي جيڪا آهي نه روايت. ننڍڙين کي مان چيو ته مان ماني کائو ماني کائو، اسان سان چي نه اسان پپا سان گڏ کائينداسين، معنيٰ اسان سان نٿا کائن، ڏسو ته ايڏو سمجهايو اٿئينس معنيٰ. ته محبت ادا جهان هي معنيٰ، پر مين ڪجهه ڳالهه ئي سمجهه ني ايندي. بابا اڄ جو ميزبان توهان کي ڪيئن لڳو اسان جو سڪندر پنهيار ڪيئن لڳو اڄ توهان جو اسان جو جيڪو ميزبان آ جنهن اسان کي ويچاري دعوت ڪئي آ ايڏو پيار ڏنو آ ضرور پنهنجي راء ڏجو ته اسان جو جيڪو ميزبان آهي هن جو وائس هن جو هن جي ادائگي ضرور ٻڌائجو ته ڪيئن لڳي.